دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت آشوب تبیں عطا شاد۔ نبشتہ ءُ خیال بانک زاہدہ رئیس راجی ئیگاں۔ نبشتہ کنت کہ بلوچی لبزانک ءَ آ کہ لبزانتے گوں لبزانک ءَ سیادی داری، چہ عطا شاد ءِ نام ءَ بے زانگ نہ انت۔ شاعری ءُ ردانک ہر دوئیں لبزانکی تہراں عطا ءِ کتگیں کار چو درپشوکیں سہیل ءَ رژنا انت ءُ ہما کہ لبزانت نہ انت، ہما کہ لبزانت نہ انت، ٹی وی کسمانکانی بزاں ڈرامہانی چاروک ءُ دلگوش دیوک انت، آ ستر چہ بلوچستان ءَ ڈن جہمننداں ءُ ستر بلوچ راج ءِ بہر نیاں۔ بلے وہدے چاکر اعظم ءُ دشت ءِ وڑیں ڈرامہ سیریلانی ترانگ ءَ کپاں تہ ہمے گپ ءَ جننت کہ بلوچ ءُ بلوچانی دود ءِ ہما یکتائیں ءُ زیبائیں دروشم کہ عطا شاد ءَ دیم ءَ آورتگ، چد ءُ پیش پاکستان ٹیلی ویژن ءِ گوستانک ءَ، راجدپتر ءَ ہچ پیم ءَ گندگ نہ بیتگ۔ من ءَ یات انت منی ہمکاریں دزگواری ءَ کہ سیادی یے گوں سوات ءَ ءَ، یک رندے گوشگ ءَ ات کہ شمئے بلوچی دوچی ئیں چادر من اولی بر ءَ دشت ڈرامہ سیریل ءَ دیستگ ءُ دومی بر ءَ سوات ءِ بلوچانی لوگ ءَ۔ اے ڈرامہ سیریل ءَ من ءَ انچو بلوچی دوچ ءُ دوچی ئیں چادر ءِ شیدائی کتگ کہ من ءَ چہ وتیگاں گیشتر دوست بیتگ ات۔ الیکٹرانک میڈیا ہمک زمانگ ءَ یک نہ یک رنگے ءَ وہد ءِ مستریں لوٹ ءُ ضرورت بیتہ ءُ انگت ءَ ہم ہست انت ءُ بازیں بلوچاں اے میڈیا ءِ سرا چہ اولی روچ ءَ بگر داں روچ ءِ مروچی جتا جتائیں اگدہانی سرا کار کتگ ءُ کنگایاں، بلے بلوچانی ہما راستیں پجارے کہ گرانیں تبی ءَ عطا شاد ءَ دیم ءَ آورتگ، مارا دگہ چشیں درورے پہ الکاپی ءَ گندگ ءَ نئیت۔ اگاں عطا شاد ءِ کارانی تب ءَ مردم کمے ہورتی ءَ بچاریت تہ ہمے پدر بیت کہ عطا شاد ءَ دگر ءِ کشک ءِ گرگ ءَ سوبمندی وتی نام ءَ پر کنگ ءِ نادراہی نہ بیتگ۔ پمشکا مدام پہ وتا جتائیں راہے ءِ شوہازگ ءَ سرگرداں بیتگ ءُ پہ اے چیز ءَ آئی ءَ اے گپ ہم کمار نہ کتگ کہ من ءَ دنیا چے گوشی۔ شاد کہ دوزہ ءِ دیمپانی گوشاں، کنت گناہ ءَ ءُ خدایا چاری۔ چو کہ اے انسان ءِ ابرمی تب انت، مدام وتا چہ دومی ءَ جتا ءُ شرتر زانت، بلے پہ ہاوند ءَ درستیں مردم یک انت۔ آ ہمینچو مہر گوں عبادت کنوک ءَ ءُ وتی گپانی منوک ءَ کنت، ہمینچو گوں وتی نافرمان ءُ ناشگریں بندہ ءَ گوں کنت۔ وہدے دوسترین ءِ گچین ءِ گپ کئیت تہ پرآئی ءَ دیماتر ہم ہما انت کہ آ چہ وتی رب ءَ ہچبر دلپروش نہ بیت ءُ چرآئی ءَ شمشکار نہ بیت۔ ءُ عطا شاد ہم ہمے گپ ءِ منوک ءُ منوگر بیتگ۔ عطا شاد وتی شئیر ءِ تہا عاجزی کنان ءُ ایردستی منان ءَ گوشیت کہ ستر چہ منی کاراں دنیا من ءَ جہندم ءِ دیمپان بزنت، بلے اے ہما گناہگار انت کہ ہمک گناہ ءَ رند خداوند ءِ نیمگ ءَ پہ امیتے وتی چماں شانک داں کہ ستر کسے من ءَ پہک ءَ یلہ بداں، بلے خدا من ءَ ہچبر تہنا ءَ نہ کنت۔ اے شئیر ءِ تہا خدا ءِ نیمگ ءَ چارگ وتی تہا یک بلاہیں بزانتے ایر کنت، چوش کہ ما زانیں، چوش کہ ما زانیں داں کسی ءِ دل ءَ پہ کسی ءَ ستک ءُ بیسہ ءُ امیت مہ بیت، آ ہچبر آئی ءَ نہ چاریت۔ بزاں ستک ءُ یقین ءِ بنیاد امیت انت کہ عطا ءَ ادا مہر داشتگ ءُ آ زانت کہ دنیا من ءَ ستر ایر بجاں، بلے خاوند چہ وتی مہراں من ءَ بے بہر نہ کنت۔ من ءَ دور نہ داں۔ آ بکشوک ءُ پہل کنوکیں ءُ منی چاروک ءُ منی سرا رحم کنوکیں۔ پارساؤں نے بڑے ظرف کا اظہار کیا، ہم سے پھی اور ہمیں رسوا سر بازار کیا۔ لہتے پہ زہر گوشیت کہ عطا شاد ءَ اردو شاعرانی تہا کسے نہ منیت ءُ آئی ءَ ڈوبارنت کہ عطا وہی جو کوٹہ کا شاعر ہے۔ بلے اے زہری ءِ پژدر ءَ چارگ ءَ ہمے دیم ءَ کئیت کہ آ ستر کوٹہ کا شاعر انت، بلے درآمدانی رم ءَ ہم سری برز ءُ چست انت۔ واجہ فیصل احمد گوندل وتی پٹ ءُ پولکاری نبشتانک عطا شاد کا تخلیقی ارتقا ءَ تران کنان ءَ گوشیت کہ اگر یہ کہا جائے تو بیجا نہیں ہوگا کہ عطا شاد بلوچستان کی 1.5 صدی سے زائد عرصے پر محیط اردو شاعری روایت کا حاصل ہے۔ اس حوالے سے دوسرا کوئی ایسا شاعر نظر نہیں آتا جو اس کی ہمسری کا دعویٰ کر سکے۔ عطا ءِ اردو شاعری بہ بیت یا ڈرامہ نویسی، ما ہمے گندیں کہ آ وتی ساچشتانی تہا بلوچ ءُ بلوچستان ءِ پجار ءَ کنائینگ ءَ دلمانگ انت۔ آئی ءِ آشوبیں تب ءَ وتی ہمک ساچشت ءِ تہا انچیں ندارگ سازی کتگ کہ دنیا بزانت بلوچ کئے انت، بلوچ ءِ لوٹ ءُ طلب چی انت، بلوچ ءِ تب ءُ مجبوری چی انت، بلوچ ءِ بزگی ءُ واری چی انت، بلوچستان کہ گوں بلوچ ءِ ارواہ ءَ بندوک انت، اودا زند ءُ زندگی ءِ چست ءُ ایر چی انت۔ پہ تاسے آپ ءَ 100 سال وفا ءِ بتل ءَ وہدے عطا لچہی دروشم ءَ دیم ءَ کاری، وانوک ءِ جان ءِ پٹ بال گراں کہ کہ چطور بلوچ وتی زندگیاں پہ کسانیں تنی ءِ پروشگ ءِ دئیناں دئیگ ءَ رازیگاں۔ ہزار امتحان یہاں، ہزار آزمائشیں، ہزار دکھ، ہزار غم اٹھا سکو تو ساتھ دو۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گر لبِ دریا بنائیے۔ دشت میں سفر ٹھہرا پھر میرے سفینے کا، میں نے خواب دیکھا تھا برف کے پگھلنے کا۔ دھوپ کی تمازت تھی موم کے مکانوں پر، اور تم بھی لے آئے سائبان شیشے کا۔ کوہساروں کی عطا رسم نہیں خاموشی، رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے۔ عطا شاد ءِ اے گچینی ءِ شئیراں کہ جتا جتائیں دریاباں گوں گوپگ بیتگاں، آئی ءِ مجگی ءِ ندارگ سازی دلگوش کرزی۔ آئی ءِ سادگ ءُ پیچیدگیں ہردوں دابیں سرھالانی تہا معنویت، شئیریت، روانی ءُ جہلانکی گندگ ءَ کئیت۔ عطا ءِ سرھالانی تہا زند ءُ مرگ، مہر ءُ بے مہری، دوستی ءُ نادوستی، آس ءُ آپ، وفا ءُ بے وفائی ءِ درد ءُ بے حسی ءِ دلوارگی ءُ گوست ءُ ہست، بہشت ءُ دوزہ، دشت ءُ دریا، کوہ ءُ کور، روچ ءُ شپ، رژن ءُ تہاری، ماہ ءُ کلکشان، اے کل وتی راستیں بزانت ءَ چہ جہلانکی ءَ پدر کنان انت۔ نیم شپی پاساں من دل ءَ اومان کناں۔ نیم شپی پاساں من دل ءَ اومان کناں، بے ترہیں دردان ءَ مزن جی ءُ جان کناں۔ بے نوا زند انت تو منی شاتیں ہمبلو، وت وتا گریوان ءُ وت وتا وشان کناں۔ عطا ءِ چیہالاں مدام وتی وانوک ءُ سرپد بئیوک چہ واب ءَ پچ لرزینتگ انت۔ گوں عطا ءَ دردانی سپر کنگ چکی کارے نہ انت، بلے ایوکا پہ ہماہاں کہ ہمتوار ءَ بگشنت کہ چمے بہ بیت پہ گندگ ءَ ءُ گوشے بہ بیت پہ اشکنگ۔ منی عہد ءِ ایردستی، تئی وہد ءِ بادشاہی، تئی شپ تہار آجو، منی بام سار بنداں۔ منی راہ ءِ چیرگیج انت، منی واہگانی شہجو، من ءَ تبد چون پتاینت، من ءَ چون لوار بنداں۔ آشوب تبیں عطا ءِ شاعری ءَ من ءُ منی ءِ گال برے ایوکا پہ جند ءِ جوزگ ءُ مارگانی درشانی ءَ کارمرز بیتگاں ءُ برے وتی راج ءِ افار ءُ چیہانٹانی توار جوڑ بیتگاں۔ عطا وتی راج ءِ ڈوباروکانی دیما اوشتاتگ، سرجمیں دنیا ءَ گشان انت کہ منی گناہ ہمیش انت کہ ہچ گناہ اوں نیست، منی میار ہمیش انت کہ بے میاراں من۔ عطا ہما حساسیں انسان انت کہ آئی دل ءَ زند یک بچکندگے کہ گناہ ءِ پشومانی ءَ داں۔ ارسیگیں بلے وتی جند پہ بچکندگ ءَ ارمانی انت۔ یک عطا شادے نہ انت، دریگتیں بوتیں یکے تئی ڈیلا اے جہانانی جہاں شنگینتا۔ داں انسان ءَ وتی جند ءِ سرا ستک ءُ یقین مہ بیت، آ ہچ وڑیں زہمے جت نہ کنت۔ عطا ءَ وتی جند ءِ سرا، وتی جوہرانی سرا، وتی زانت ءُ زانشت ءِ سرا ہنچیں ستک ءُ یقینے بیتگ کہ آ دژمنانی دیما اوشتاتگ ءُ گوانک دیان انت کہ دریگتیں یکے دگہ عطا شادے بیتیں تہ شما دیستیں چونیں آشوبے آورتگ اتی۔ آشوب تبیں عطا ءَ اگاں وت مزانتیں تہ وتی اندر ءِ شاعر، ندکار، کواس، دیرچار، ہورتگند ءُ تبزانت ءَ ایر کنان ءَ نگوشان ات کہ ما کہ یک رندے چہ دنیا ءَ شتیں، مارا بیاریت اے زمانگ چہ کجا؟ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔